جا هەمووی هەمووشی دەردیە. هەر کەسێ ئەو کێ خۆشم. دارە ڕەبی بەزیاوێ یا خۆشی ئەوە. لێلۆیە شانیە یارمی لێیە. ئەی بۆ وەڵا شت بازاڕ نییە شاگردنەوە وەڵا شاگردی چاکم بە. ئەوە تووچەڵچووکە چییە؟ دوور لە دوور لە دوور ماڵە لە دوور دێ. باشی دادە گیان سڵامەتی بێوەی بیاخوا. خۆش بێ جا عەرەبیە لەکم خاری خۆم. لە وەڵا ئاوای خۆ. السلام عليكم. يا بخير بي يا بخير سەر ئەوە شتێکی ناقابلیشە. حەبی قابل لە دارە ڕەبی بەزیاوێ یا خۆشی ئەوە شتێکی جوانی مەکسم لێ بگری بەجاوە خۆ. باشی سڵامەتی. هەر ماندوو نەبی. خوا بەخێرە سەر چاو. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. يا أخوان ئەوە خەریکی چی سەر بانە چاو. پەیوەی بگرین هەنێ وەرە. ئەوە لە کوێوە هاتوو؟ وەڵا لە نێو شارەوە. هەنێ دیانێ خاس. سەر ئەو چاو. نامەی بەز میلادێ. یا چۆنە خاڵی گیان؟ قوربانێ بم. ئەمە خەریکی چی؟ وەڵا خەریکی تەنوورین و بڕۆ ژوو فەرە. ئەوە تەنوورە. یا خوا لەش ئەڵە سەری سوور و سڵامەت قەبری قوڵ و قیامەت تەڕ بە وشکی دەرامەت. ڕەحمە لە دایک و باوک. ئەوە والله ڕێک تەنوور. وایە. بەخوا ڕێک وایە. ئەرێ وەڵا. خۆ من هاتم یارمەتی دەم ئالێ خەریکی کار بووی. کوڕی یاخوا بەخێر ئەی بۆچی بۆ کوێ؟ کورە چوون بۆ باراوەر. جا هەمووی هەمووشی دەردیە. هەر کەسێ ئەو کێ خۆشم کوتم کاکە کۆی وەکە با بڕۆین. وەڵا لە خۆش بوو کاک. دەی یاخوا بێ یاخوا سەلامەت برا مەلا دانیش. سەلامەت بی یاخوا. خەجاڵە خۆ فەرموو. وەرە دوشمنە. نا نا ئەوە پێم خۆشە ناتان دانیشم. خەجاڵەتی. وەرە بە قوربانم سەلامەت بی یاخوا. قەیناکە دەی. یاخوا سەلامەت بی. خەبەر چییە؟ باشی دایە سەلامەتی. یاخوا سەلامەت بی. سەریەوە. یاخوا بی. بەخوا باش نیم بەخوا باش نیم. تۆ کورە تۆ با باشی برا خوا هەموو کتێ تۆ باشی با تۆ باش بی. کوڕە لە خوا بەزیای لە هەمان ساسترێ. الحمدلله الحمدلله یاخوا هەر باش بی. ڕاگێرەکە یاخوا یاخوا سەلامەت. بێوەی بن بەخوا. هاتم گۆرانیم بۆ بڵێ. تەواوە ئێستا دانیشین بێ کۆچایی خۆین و گۆرانیە گەڵین و سەعیە گۆرانی بێژەکە. چۆن؟ ئەمە سەعیە گۆرانی بێژەکە زاینا ئەوە ئەبێ گۆر- زاوەی ئێمە بۆ دەنگی دلێرە ئەم پڕکاریشمان زاوا زاوا ڕانندەیە. ئەی چی؟ وشکە. بۆ جوانە. ئەو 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 قوڕە ئەوە خۆشی کەی قوڕ بەو سەرە من. کوڕە بۆ ئەی بۆ ئەڵێن. ئەی بۆ وەڵا شت بازاڕ نییە شاگردنەوە وەڵا شاگردی چاکم بەخوا. خوا کڵای بۆ بەڕوویە ئادێ. ئێمە بەڕووژ نین. یاخوا سەلامەت بی. تەواو. ئاوە چاوە لێیە ئەتە هەر بڵێ هیچ نازانم. من بۆ خۆم ئەی بۆ ئەڵێن کاریگەر. کاریگەر چاکنەوە. کاری کاری ناکە. والله بەخوا. یا وەڵا هیچ شانس نییە بەخۆم هەر شوێ بڕۆم. کاکە گیان هەر هی نییە بۆ هەر شوێ بڕۆم. هەر شانسمان نییە. ئێ کورە یاخوا دەست وەرت پیشامان کە کاکە پیشامان وەرت پیشامان یا یا فەرموو دەستەکانت خۆش بن. فەرموو. من لە ماڵەوە تونیم نییە. آه، فەرموو، فەرموو. فەرموو، گیانە. فەرموو ئالوین شوورەکەی خۆ سەلامەت بی یاخوا. کاکە برا. ئاژیان سێ ماڵن ناوە باری تۆیە. حەیفێ سێ ماڵن بزماریان نییە. ئا ئەوە بێڵەکەیان. والله ئەشەمۆبیل لا نابێ. جارێکە نا ئێستا ناوە. بزمارە پێ دەی تۆ ئەمە چی نییەکەی؟ بەچی؟ ها بەردی لێوە تا. ئای خواگەی بەم بەردەی. گردە ماڵم گردە. ئەم بزمارەی ئابێرا بەرد. دەبڕۆت. دواوە. کاکە ئێمە هێنین. لێ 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 لۆیە شانیە یارمی لێیە هەی لێ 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 لۆیە شانیە یارمی لێیە وەرن مەیەڵن بڕوا دەرمانی دڵمی پێیە چاوە ئەمرۆ دیلالی ئامادەن بۆ هەرایە. Zulfı rejmarî cengî metirse pêwen naya Hay lê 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 loya şadiya yarmî lêya Were meyêle birwa dermanî dilmî pêya Çaw ebro dîlalî amaden bo heraya Zulfı rejmarî cengî metirse pêwen naya Be xudayê bê şerîka dinya lekinim tarîka Çirke çirkî memkî dê وەک سەعاتی شەریکە یارم لە خەوەڵ دەستێ لەگەڵ میروا خەریکە هەی لێ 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 لۆیە شادیە و یارمی لێیە وەرە مەیەڵە بڕوا دەرمانی دڵمی پێیە وەرە مەیەڵە بڕوا دەرمانی دڵمی پێیە. خۆشی کل و جەماعەت یاخوا بەخێرن. دەست خۆش بێ دەست خۆش بێ زۆر جوان بوو دەست خۆش بێ. یاخوا بەخێرن. ئەمە ئیدارە دایانە خەمت نەبێت. مەتەڵێک من نەدایم. ئەوە تووچەڵتووکە چییە؟ ئەوەم بەدەمە ناهێستی ئەوەم بەدەمە لەبرە تۆ جۆ دێمە تۆ تۆوی چ تۆ جۆ دێمێکی؟ چی؟ تۆ جۆ دێمە تۆ تۆوی چ تۆ جۆ دێمێکی؟ تۆ تۆ جێمە؟ تۆ جۆ دێمە. تۆ تۆی جۆ دێمە تۆ توی چ تۆ دێمێکی؟ تەواوە خاڵە درستە تەواو. بڕوای لە دوور لە دوور لە دوور ماڵە لە دوور دێ ئەو دیە چەند خۆشە و ماڵە دووریان مەزڵی تۆی لێ. ئەو مەدەستیاکە با ئەمجا ڕوونەی وەشۆ مەگەر ئەوی تێ ماڵەکەم وەشۆ. ئەچم نەفەر خونەکایشم کەسا. نا بێنەوەی شۆ. بەخوا ئەویا هەمێشە بۆ بەنشکێ. کۆڕە کەیفی خۆتانە من ماڵەکەی خۆمە شۆ. تۆ بێنە ئای پێکە تۆ چوزانی ئای پێکە. ها وەرە ماڵەکەتان وەی شۆن خۆ بۆ من نابێ برا من لە بەیانی و هەڵە سوور. یاخوا بە دڵی خۆشتان بێ. کەنانم کنجە ماڵەکە کاکە گیان. کەم و نان و. 250 هەزار تمە پوڵم پێیاوە ئیستەکان تخوا بە قوڕاییەوە بیخەمەوە ناو گوێی ئینەکە. نا نا بۆ خۆم تەمیزی شەم واشم ناو. تۆ نازانی بە قوربان. وەڵڵا چاک دەزانم. ئەوە ترش یاخوا دەست چاو خۆش بێ. ئەو کابرا بگرە بۆ تەلیسەوە کاکە. کوا؟ کارخان پەلەی مەکە. خەی ناکەم. ئاکسێکی لێ بگرە وێستا. ساڵە گاوداری دوزە کوتی ئەوی نەشی جوان تەگەریەکەم کوتم دوو کیسە خوێ بێنە تێکە. کارخان ناڵێ بەگە بیان نووسیما بۆ خۆ پێتان لێ کوتم. عەلەیکە سەلام ورەحمەتوڵڵا. بەخێر بێن سەر چاوەکانم. کاکە گیان بەخێرێ. شکر باشن سەلامەت. باشی سەلامەتی. بەخێر بێن سەر بەخێرێ چاوەکانم. یاخوا. شکر چاکن. سەلامەت یاخوا ممنون. خەمتان زیاد بێ. سەلامەت بی. شکر. چۆن دادی گیان باش. سەلاوەڵێ کیان بۆ تەلیسێ؟ ئەوە گەزۆیە. ئادێ بازی کرد خوا خەجاڵەت. بەسەر چاو. ئەوە ئەمڕۆ وەت کردووە؟ ئەرە وەڵا. یاخوا هەر ئەمە ئیسێ دارانە هەر بۆ خۆی کەرەگەڵاکەی هەر پێوە هێشتا فعلا. وای. باشی دادە گیان سڵامەتی. بێوەی بی یاخوا. سەلامەت بی. ئەی ناکە. خۆتان. بێ. سەلامەت بی یاخوا. یاخوا سەلامەت بی. مەرحەبا کاکە گیان سەر چاوەکەم خۆش بەخێر بێن ناخوا سەر چاوەکەم یاخوا بەخێر بێن سەر چاوەکەم. سەلامەت بی یاخوا. باش. ئەمە چی لەسەر کارەکەمان؟ خوای بانی سەردەی کەسازی کاران یەکمان خەیتەوە وەک جاری جاران جا بە کوێری دوشمن ئەخ بە دیدەی یاران کۆترە باریکای خاڵ و من ڕەنگین هەرێ ئاشتی خۆشت خوا لەوێ وەک قاروقین کۆترە باریکا من چیم پێوەیەتی. ئەوەتە تەواو. ئێرە تەواوە؟ ئەرێ وەڵا با تەڵاشێک ژێر دەم تۆزێ ئەحوێرۆ. بەلەمەکە ئەوە ترش دەی دەی دەی. ئەوە تەواوە. زۆر جوانە میزانە میزانی ئارێ ئەوە دوای سیمانی ژێرەکە. فەرموو خاڵە خەزاڵە. فەرموو فەرموو. ئەی چیەکە؟ چۆنی؟ ئەنجیرە خۆی؟ سەر لەو یاڵەی لەو یاڵەی بیاچە. لەو یاڵەی جاک من نەبوو. نازەنین بپرسە لە منی غەمگین تا کەی لە دوای باوای تۆ هەروا بڕێژم هاورین لەسەر تۆ تەبعید بکرێم بۆ وەتریش و بۆ بڕلین بۆ خۆ کفن و دفنم کار بەیواتم نەسرین هەر بۆ خۆ کفن و دفنم کەو هەر بەیواتم نەسرین دەمێکە چاوەڕێتم بۆچی هەواڵە نایە دڵ وەک منداڵی ساوە تۆ بۆی کە لایە لایە بە شەرتێ مەیلت هەبێ ئەگەر بێ یا ڕەدایە دڵ و گیانم تەواو کەو یا سەروەتی دنیایە لەسەر تۆ پەیما شکێن عومرم چووە بەزایە بۆچی دایمە ڕەش پۆشی لە ماڵ و عاشووڕایە دوێنێ تووشی یارم بووم سەد گریانم دیبایە دەگریا و دەپاڕاوە هاواری دەکرد خوایە دەیگوت باوکم بە زۆری هەردەم دا بەو کابرایە پێم گوت هیچ خەمت نەبێ تا بۆ هەمووان پەنایە لەسەر تۆ تەبعید بکرێم بۆ کەرکووک و بەغایە یانە لە دونیا بمرم وەک کابرای کەربەلایە تا ئاوی لێوم نەخۆم هیچ ئاوێ بەکار نایە توخوا وەرە نازەنین بپرسە لە منی غەمگین تا کەی لە دوای باڵای تۆ هەروا بڕێژم هاوری. دە بۆ مامۆستا سێنە ڕازەکە بە دوای. ئەو کاکاوە زۆر چاکی لێ. کاکەوە دێڵە. مەخسە نازانم بێ. خۆش بێ عەرەبیە لەکم خاری خۆم. لا والله ئاوای خۆ. يلا. خەیاکی خۆشە. محلي اصلا. لە زیابێ. يا ربي إخواني بري حمد وصلاة صفاز وتو خواش كني الحمد لله. یاخوا ماڵتان.